ਨੂੰ ਉਮਰ ਖਾਨ ਲਈ ਕਲੇ ਮਕੜੀ ਮਲੰਗਾ ਟਕਵਾੜੇ ਸਰਾ ਟਕਵਾੜਾ ਮਲੰਗ ਮਨ ਇਹ ਸੜੀ ਪੁਸਤਕ ਕਵਲਾ ਦਾ ਖਬਰ ਆ ਉਸ ਮਤਲਬ ਦੇ ਕਵਲ ਨੂੰ ਤਾਂ ਹੁਕਮ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਦਾ ਦੁਆਰਾ ਕਿਸ ਦਾ ਉਹ ਮੈਂ ਦੱਸੇ ਤੇ ਦਕਲ ਜੀਏ ਹਾਂ ਮਲ ਮਲੰਗ ਜਮ ਪਹਿਲੇ ਮਲੰਗ ਹੋਏ ਹਾਂ ਦਕਲ ਹੀ ਨਾਮ ਰਸਿਆ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਅਲਕਲ ਹੀ ਨੂੰ ਮੈਂ ਮਲੰਗ ਦਵੇ ਪਹਿਲਾ ਤੇ ਕਹਿੰਦੇ ਮਲੰਗ ਹੋਏ ਦਕਲ ਹੀ ਨੂੰ ਬਚਦਾ ਮੈਂ ਅਲਕਲ ਹੀ ਮਲੰਗ ਟਕਵਾੜਾ ਹਾਂ ਵੇ ਦਾ ਸੇਵਾ ਮੁਸਕਰ ਮਲੰਗ ਨੂੰ ਆਖਲੇ ਕਲਾ ਪਰ ਸਰਬ ਟਕਵਾੜਾ ਆਖਲੇ ਟਕਵਾੜਾ ਮਲੰਗ دیای با ٹھیک دا زکڑے دی شیر تکڑے دی دا دا ہو اول خوب یہ استاد او بیاروس تو شیر دین استاد در سر سما دے میں دا استاد شیر دین استاد خدا دیو بخشے اور دنیا ر لاڑا لگا سر میں دا فن فنکاری مطلب دی دا ٹول کار کاروان مطلب دی زکڑے راگ راگنے اچھا ٹولے انتظام مطلب دی گنیا وال پر فن باندھ نہ پورے دے تے سر بیا با فن میں اس دا کڑایا واڑا اس دا کڑ میں اکڑا دا سر میں تقریبا سنجل شل کارا بھی میں ڈالا کڑی اچھا دے طرف تے زین چرن کر آ گئے او کلے راستے اچھا دا بدلے بو میں ویلے رما بو میں پوا اچھا او دو سر بشور دا ما بار مطلب دی دا بدلے بو میں ویلے یہ ان کو اردو ہوا مطلب جی سر کی یا واڑا شردین استاد سر دے غزل ویلی دی شردین استاد سر مشل کال پجل سل کال ڈالا کڑی دا دا ما ڈالا کڑی دا مطلب جی دیر منجس نو ہوری تر تقریبا تر پانو پوری منجس نو کڑی دی پا دے وقت باندے کم کم کسان ہوئے شردین استاد لگا نور دا سی گلو شردین استاد گلی ہو با جمار اختو جار ان دکڑے مار رباب جان بہور سرا کلبا خالقو کلبا چوکو کلبا چوکو گلزار جا بخیل وت سرا گلزار جا بخیل با کلا کلا سویرا سرا خو بیا آغا مطلب دی منجر سے پرش ہوئے اخبال غزل جوڑے جوڑے میں سے خو خاد مطلب دی تا کڑی مل دی شمار کڑی مل دی یہ کمو شاعرانو غزل بدے ویلا دا رحمان بابا گلستان سے افگار بخاری دے مطلب دی ملک دا علاقے شالم مشہور گل شاعر ہوں بات دا ہو غزل ما تہم خان را کئی باقی دغه سره عبد الوهاب صاحب سره دغه ما سره کتابونه دي اچھا چور مې د کیڑی چې دا غزل ته وای مې میاد خو تقریبا مطلب دی عمر خو ډېر عمر هم دی کنه عمر خو تقریبا لشتو ورڅ گیما دا تیس سواخ لا مطلب دی تر چالیس پچاس کال پور مطلب دی دا من سن من رجوانی من دس نور دیش کاروبار نور من دا تا خپل زمینداری کاروبار کول ہے کل کل چې من دس بیا با سیدو نو سال لگی روٹی چا سړی را واسطه ولا لا به موټر را واسطه ولا بیا با دا سه برابر کوم پتا سو وخت دا ریکارڈنگ غو سسٹم وو پچی شی بی ریکارڈ کول ٹیپ ٹیپ نو ٹیپ نو جا ڈے گون رال میں اوپر ڈے گو ڈیر کڑی دی من سنا اول بہ میدانی ہوں تا سر زڑ غزل ستا خپل خپل ہاں خپل دا سی مشہور کڑی نشر کڑی من دی کنا خدا سے دا خدا سے شاہدی دا شاعری چې دا ل تکړه شاعر نه ته پوښتنه وکړه کنه دا یو د خدای ورکړې دي دا یو د سیلې بواله ده اول د خدای جار شم دوه مې جار
جارشم در رسول رسول صفاتونو دخته کارونا کارونا ټول د خیر دی بندل خیر خیر پر شکر شکر باسنا زما جانانا جانانا بلتانا زما جانانا جانانا بلتانا پما ودانا ودانا دنیا ورا ورانا دا شیرنا دا هیچ خبر نشم لجانا لجانا دا هیچ خبر نشم لجانا لجانا زما دل نادانا پا بند نپوئگم ما دل نادانا پا بند نپوئگم یواز ناست ما دزان سر جڑا دزما گران آشنا دستا پا اشتاق سودا دزما یواز ناست ما دزان سر جڑا دزما گران آشنا دستا پیش دغا سودا دزما دلی ون تو باواز ملاڑو تر ایرانا دلی ون تو باواز ملاڑو تر ایرانا زما دی دل آدانا پا بند نپوئیگم زما دی دل پا بند نپوئیگم دا ایچ خبر نشم لجانا لجانا خدا هیچ خبر نشم لجانا لجانا زما دل نادانا پا بند نپوئگم زما دل نادانا پا بند نپوئگم لوئے والے را بند وائی تو متنا مدا فکو کو نارم دا چان سیا تنا مدا لوئے والے را بند وائی تو متنا مدا فکو کو نارم دا چان سیا تنا مدا پلو پردی ٹول مر ور گردی لمانا پلو پردی ٹول مر ور گردی لمانا زما دل نادا نا پا بند نپوے گم زما دل نادا نا پا بند نپوے گم خدا ایش خبر نشم لجانا لجانا زما دل نادانا پا بند نپوئگم زما دل نادانا پا بند نپوئگم مکڑ غرور بتا پشان دیر بانان تلی دی مکڑ غرور وی مکر غرور دستا پشان دیر زانان تلی دی ورش خواجہ دا در ملنگ ش گلستانا ورش خواجہ دا در ملنگ ش گلستانا زما دل نادانا پا بند نپوئگم زما دل نادانا پا بند نپوئگم دا هیچ خبر نشم لجانا لجانا زما دل نادانا پا بند نپوئگم زما دل نادانا پا بند نپوئگم.